مومنو تم کو ہو مبارک کہ ماہ رمضان آ گیا ہے۔ اے مومنو تم کو ہو مبارک کہ ماہ رمضان آ گیا ہے۔ اے مومنو تم کو ہو مبارک کہ ماہ رمضان آ گیا ہے، کہ ماہ رمضان آ گیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امید ہے جی سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو، اللہ تعالیٰ نے دتیاں نعمتاں نا شکر ادا کرنے ہوسو، مصیبت اور پریشانی وچ صبر و تحمل کرنے ہوسو۔ جی کشمیری ولاگر حاضر ہے ایک دفعہ پھر خوبصورت جا ولاگ کنی تے، تے رمضان المبارک نا اج پہلا ولاگ ہے ساڑا، کہ اج پہلی رمضان ہے۔ پہلا رمضان، پہلا روزہ۔ ہاں، تے باقی سب سے پہلے تے ساریاں بھیناں بھراں کی رمضان نی بہت بہت مبارک۔ تکنے سننے والے۔ تکنے سننے والے ساریاں بھیناں بھراں کی اتھے انگلینڈ جتھے بھی اساں کی تکنے ہو، تے باقی دعا ہے کہ اللہ تعالیٰ اس مہینے سوں اساں ساریاں کی بہترین طریقے نال استفادہ کرنے نی توفیق دین۔ آمین۔ تے باقی اج نا وی جڑا ولاگ ہے سٹارٹ اساں دو کرنا گئے آں، پر رمضان نا بابرکت مہینہ شروع ہویا تے اساں نے تریے بھرا ہوری لبھی گئے۔ بابرکت بھائی ہوری شامل۔ ہاں جی، شامل ہوسن۔ آخنے نا رمضان برکتاں پینیاں۔ برکتاں، برکتاں۔ تکو نا دو ہوئی گئے سن، مڑ پھر تریے برکت۔ تریا بندہ شامل ہوئی جاسی۔ اج کچھ دیر چ او وی اساں کی جوائن کرسن۔ تے باقی اج اساں جائی رہے ہاں شوٹنگ، کسے گانے نی شوٹنگ ہونی۔ سپیشل ایونٹ ہے۔ ہاں، سپیشل ایونٹ۔ بالکل۔ تے سپیشل ایونٹ شوٹنگ، ایک کلام۔ کلام۔ رمضان کیا کہ تساں پتہ رمضان نا آغاز ہوئی گیا، تے رمضان نے حوالے نال جڑا نی ایک شوٹنگ ہے۔ تے کون کری رہیا شوٹنگ، کیا کوئی معاملات ہن، او وی جلی تے دساں۔ جلی دساں، بالکل۔ ہاں، تے نال مکی وی کوئی نکا جا رول دئی اوڑیا۔ ہاں، بالکل، بالکل، شوٹنگ نے انہاں مولوی ہوراں نا حصہ ہے نا جی۔ ہاں، ہاں، پہلے بھائی ہوراں مولوی ہوراں نا حصہ ہے۔ چلو جی، اگے جلی سہی دساں تے باقی جڑے بھائی ہور نعت، حمدیہ کلام کوئی رمضان حوالے نال جڑا نی، رمضان کلام جڑا نی شوٹ کری رہے، انہاں نال ملاقات کرساں، تساں کی ملاساں، تے باقی ڈیٹیل وغیرہ ساری گھنساں کہ کدوں تک کلام آئی رہیا۔ اج نا ولاگ بڑا ہی مزیدار ہوسی اور رمضان نے حوالے نال ہی ہوسی تقریباً، ہاں۔ کیونکہ پہلا روزہ بھی آ، اس نے حوالے نال بھی۔ تے باقی ہے کہ کلام جڑا ہے، او اسپیشل رمضان واسطے تیار ہویا ہے۔ بالکل، یہ گل ہے۔ تے اس نے حوالے نال بھی تساں کی آگاہ کیتا جاسی۔ بالکل، تے پہلے اسرار صاحب نا ویٹ کرنے آں، اس تو بعد پھر اگے نکلنے آں۔ جی بھینو تے بھراؤ، لوکیشن ساڑی بھی چینج ہوئی گئی تے بھائی ہور بھی آئی گیا آخرکار۔ اساں کی ویٹ کرنا پیا انہاں پاپے ہوراں نا۔ بالکل۔ السلام علیکم پاپیو۔ وعلیکم السلام۔ خیر مبارک۔ خیر مبارک، تساں کی مبارک۔ رمضان نی برکت آخرکار تساں کی ساڑے نال لائی اوڑیا۔ واقعی پاپے کو صحیح بایا سا کہ رمضان کی برکتاں ہوئی جانیاں۔ اے تکو۔ تساں دل ملنے، بندے ملنے۔ تساں می بھلا جانے سیو۔ میں آخیا کہ میں عادت نہ تساں باں وی چھوڑنے لی۔ پی گئی سی، تو پھر ایک انٹری ماری جانے ہو نا۔ انٹری مارا۔ اساں کئی ولاگاں وچ ذکر بھی کیتا کہ اساں کوشش کرنے ہونے بھلنے نہیں، جوں ہی کوشش کرنے ہاں، وچ آئی جانے۔ وچ آئی جانے۔ بس تاں کونا نہ بھلاں دینا۔ اچھا، اور ہن پھر نیکسٹ کدوں ملاقات ہوسی؟ ہن انشاءاللہ اللہ دی طرفوں خیر وے تاں روز ہی ہویا۔ ٹھیک ہے، کم تھوڑا جہا رہی گیا، کچھ گنیا چنیا۔ ٹھیک ہے۔ انشاءاللہ روز ملاقات ہے۔ پکی گل ہی؟ انشاءاللہ۔ اے کوٹیاں شوٹیاں بڑیاں لائیاں، خیر ہی نا؟ سردی سی نا۔ قسمے۔ سویرے بارش ہوئی نا۔ رمضان نہیں۔ بھینو بھراؤ، تساں کی خوشخبری سنانا کہ ساڑے کشمیر نا موسم، خاص کری ڈڈیال نا، اتنا مزے نا اج موسم آ۔ بالکل، بالکل۔ کہ انجوائے کرنے والا ہے۔ روزے نے اج، اس ویلے اس ویلے تک روزے او اثر کوئی نہیں کیندا اپنا۔ پتہ ہی کوئی لگنا روزہ رکھیا ہویا، ایسے تے پھرنے۔ کیونکہ موسم ٹھنڈا سا۔ ٹھیک ہے، باقی جلاں شوٹنگ اپر۔ چلو جی۔ جلاں؟ جلاں نا۔ ہاں۔ اے تے مکی شوٹنگ نا مکی پتہ سا، ظاہری گل ہے، ہن تساں جڑا آخیا سی شاید۔ ہالا شوٹنگ نے مارے آئے ہو، میں سوچیا اساں نے مارے آئے۔ واہ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو جی، جلنے ہن اگے شوٹنگ اپر۔ السلام علیکم ملک صاحب۔ جناب، علاقے تے دیر انتظار کرنا۔ 15 منٹ۔ پھر کون ہے؟ پھر نہ، نہ، کچھ نہیں، کچھ نہیں، کوئی مسئلہ نہیں۔ وہی جانا، وہی جانا، وہی جانا۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ باقی السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ باقی دوست احباب سارے ادھر موجود ہیں۔ میرا یار، میرا دوست۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ السلام علیکم۔ بہت بہت مبارک۔ رمضانی فل لک۔ بہت بہت مبارک۔ بالکل جی، نالو نال شوٹنگ چیک کرانا پیا۔ جی بھیناں بھراؤ، موجود ہیں اس ویلے ثاقب بھائی نال، تے انہاں نال ملاقات کرنے آں، تے باقی جیہڑی گفتگو ہے کلام نے حوالے نال، او وی سارے تساں تک پہنچانے آں۔ السلام علیکم پاپے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ سب سے پہلے تو رمضان مبارک۔ خیر مبارک سر۔ تساں کی بہت بہت مبارک۔ تے سیکنڈلی مبارک کہ رمضان بابرکت مہینہ شروع ہویا، تے تساں جیہڑا نی کلام ریلیز کرنے نا سوچیا، تے میں امید ہے کہ پہلے اس وچ ریلیز ہی ہوئی جاسی۔ انشاءاللہ سر جی، سب سے پہلے تے تساں کی تے مبارک ہے، تے نال تکنے آلے جیہڑے بھیناں بھرا، انہاں کی بھی رمضان نی بہت بہت مبارک ہوئے۔ تے اس تو بعد یہ ہے کہ کلام انشاءاللہ رمضان نا پہلا عشرہ کمپلیٹ ہونے سے پہلے پہلے انشاءاللہ ریلیز ہوئی۔ انشاءاللہ۔ اچھا پاپے، تساں نے ذہن وچ کس طرح خیال آیا کہ رمضان آئی رہیا تے میں جانا کلام ریلیز کراں؟ بیسیکلی کنٹینٹ نا، کیونکہ میں چاہنا سا کوئی نواں کنٹینٹ کریئیشن، مطلب آئیڈیا یہ ہونا، بیسیکلی یوٹیوبر ہونے تاں سو کنٹینٹ کریئیشن کرنے رہو، کرنے رہو۔ بالکل۔ سو ڈیلی ولاگنگ تے سارے کرنے سن، ٹیلی فلم والا آئیڈیا بھی آیا سی، او بھی کیتا سی۔ سو پھر آئیڈیا آیا کوئی نویں چیز کرنے آں، تے میں ماشاءاللہ رمضان شریف آئی رہیا، کوئی کلام ریلیز کرنے آں۔ بالکل۔ چلو ایک اچھا پازیٹیو میسج آسی اس وچ، او تے تساں ماشاءاللہ پاپے نال ہی موجود ہوسو۔ نہیں، نہیں، زبردست۔ میسج سو تک ہے نا جیہڑا کنوے ہوسی۔ انشاءاللہ۔ اچھا پاپے، دسو کہ کلام پہلے نے کسے نے لکھیا سا یا کسے کولوں نیو لکھوایا نے؟ نہیں، تے نہیں، اسپیشل ریکوائرمنٹ پر لکھوایا، شاہد صاحب ہے، کوٹلی سے انہاں نا تعلق ہے، انہاں کولوں اسپیشلی لکھوایا ہے۔ مطلب جیہڑیاں ماڑیاں اپنیاں ریکوائرمنٹس کہ اے چیز اس طرح ایڈ ہونی چاہیے۔ اس کتنا ٹائم لگا نے اس کی مکمل؟ سر جی، اے تے اللہ تعالیٰ نے عطا ہے، بڑی صلاحیت ہے انہاں کی۔ میں او ذرا کیمرہ شائی ہن تھوڑے جے، ویسے انہاں کی اللہ تعالیٰ بڑی دتی ہوئی۔ ایک جیہڑا سحری نے ٹائم میں انہاں کی بھیجیا، ساری ڈیٹیلاں بھیجیاں، دوے جیہڑا شامی انہاں میں کلام بھیجی اوڑیا۔ زبردست۔ کوئی چینجنگ نہیں۔ باقی نال تساں نے اور اس کلام وچ علی بھائی، علی بھائی موجود ہیں، علی ریحان قاضی صاحب موجود ہیں۔ ماشاءاللہ کافی عرصے سے جیہڑا نا او بڑے ہائی لیول پر نعت خوانی کرنے۔ سو انہاں کی بڑا تفصیلی آئیڈیا، انہاں نہ صرف نا ایک تو ہونا نا خالی تساں کی رہنمائی کرنا، بلکہ انہاں نال صحیح ٹوریا، کیونکہ میں کوٹلی گیا، دو ترے چکر لایا، ویڈیو پتہ نہیں میں بایا، لیکن میں کوٹلی گیا اسپیشلی انہاں کول پریکٹس کرنے واسطے جانا رہیا، کوٹلی سے انہاں نا تعلق ہے۔ تے اے وی اتھے ایک دو دفعہ آئے۔ سو اے جیہڑی طرز ہونی ہے، اس کی کس طرح کیہڑے لفظ کی ادا کرنا، تے اے آن لائن یقین کرو، ایون کہ واٹس ایپ پر بھی مکی پانے رہے، کس طرح اس طرح کرو۔ سو وائس نوٹ تھوڑی بہت پریکٹس انہاں کرائی ہے، بالکل۔ پھر نال انہاں ادھر ریکارڈ کرایا، تے انہاں نے بڑی اس نے کوشش کی۔ باقی میں نا برو، علی بھائی جیہڑے ہیں نا، انہاں نال تھوڑی دیر گپ شپ لانے آں۔ السلام علیکم علی بھائی۔ جی وعلیکم السلام۔ سب سے پہلے تو علی بھائی رمضان مبارک۔ جی خیر مبارک، تساں کی بہت بہت مبارک۔ خیر مبارک۔ تے علی بھائی، فرسٹ آف آل تساں کی یہ دسو کہ تساں نعت خوانی نے شعبے وچ کتنا ٹائم ہوئی گیا؟ جی الحمدللہ بچپن تو نعت پڑھنے آں تے تقریباً محفلاں وچ 19، 20 سال ہوئی گیا۔ 19، 20 سال، ماشاءاللہ۔ اپنی بھرو ماڑے نی عمر کتنی ہے؟ الحمدللہ ماڑی 27 سال عمر ہے تے تقریباً 2003-4 وچ میں محفلاں وچ پڑھنا سٹارٹ کیتا سی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ساڑے پاپے ثاقب نال تساں اے جیہڑا کلام پڑھیا ہے، جی، جی۔ ملی تے کیا محسوس کیتا، تجربہ کیسا ایکسپیرینس رہیا؟ بہت اچھا رہیا، چونکہ ثاقب بھائی نا فرسٹ ایکسپیرینس سی، میکی امید نہیں سی، لیکن اس تو بہت اچھا انہاں پڑھیا، بہت اچھا۔ اچھا، تساں ہی انہاں کی سمجھانا پیا، انہاں تساں سمجھایا؟ کچھ چیزاں وچ انہاں گائیڈ کیتا، کچھ اساں جیہڑا کچھ اساں نا ایکسپیرینس انہاں نال شیئر کیتا۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ ایک اچھی چیز ہے انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ علی بھائی، یہ دسو کہ جیہڑا کلام ہے، ظاہر ہے مشورہ وغیرہ تساں آپس وچ ہویا سی، کدوں تک ریلیز کری رہے ہو؟ انشاءاللہ اساں نا یہ پروگرام ہے کہ جیہڑا فرسٹ عشرہ ہے نا، اس نے وچ ہی ریلیز جتنا جلدی ہوئی سکے، وہ انشاءاللہ اساں آڈینس اگے پیش کراں۔ ٹھیک ہے، باقی اساں دعاگو ہیں کہ اللہ تعالیٰ کرن کہ تساں نا کلام ماشاءاللہ جیہڑا نی ہے وی، چلو رمضان نے بابرکت مہینے چ ہے، اچھی چیز ہے۔ تے انشاءاللہ جیہڑا نی چلسی ہے۔ جی، ضرور۔ تے باقی بھیناں بھراؤ اگے شوٹنگ ہوسی ہے تے تھوڑی بہت تساں کی دسنے آں تے۔ سین کریٹ ہوئی گیا۔ صدر۔ جی بابے۔ چلو۔ میں پتہ کیا سوچیا؟ ایہدا بارے مارے۔ پلیز۔ او جیہڑا نہیں۔ ماری جانے را، دوئی پوڑی جا لے، کنڈے سدھے کرنے تو تے۔ مارو پر۔ کیا ہے یار؟ میں تو کوئی سین مس ہوئی گیا، دوبارہ ٹرائی کرساں جی۔ اے سین مس ہوئی گیا بس۔ کپڑے سارے چٹے لائے ہوئے۔ غلط ہوئی گیا۔ مسکیناں وی۔ مسکیناں وی۔ مسکیناں وی چٹے لائے۔ غلط ہوئی گیا۔ چٹے سارے نہیں سے لانے۔ پیسہ آ کے پایا تھا چٹے۔ میں کوئی سرا دعا دینا۔ مومنو تم کو ہو مبارک کہ ماہ رمضان آ گیا ہے۔ اے مومنو تم کو ہو مبارک کہ ماہ رمضان آ گیا ہے۔ اے مومنو تم کو ہو مبارک کہ ماہ رمضان آ گیا ہے، کہ ماہ رمضان آ گیا ہے۔ جو مانگو گے وہ تمہیں ملے گا، جو مانگو گے وہ تمہیں ملے گا۔ خدا یہ بندوں سے کہہ رہا ہے، جو مانگو گے وہ تمہیں ملے گا، خدا یہ بندوں سے کہہ رہا ہے۔ جی بھینو تے بھراؤ، امید ہے کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ فیر کسے نئی جگہ پر کسے نئے ولاگ نال تساں نال ملاقات ہوسی۔ دعاواں وچ یاد رکھیا نے۔ فی امان اللہ۔